اے ریڈیو صدائے حریت جموں و کشمیر ہے۔ خصوصی اپڈیٹ دے نال شبیر احمد حاضر خدمت ہے۔ مقبوضہ کشمیر وچ امرناتھ یاترا کورونا دی دوئی لہر دے دوران تباہی دا باعث بݨ سڳدا ہے۔ بھارت وچ کورونا دی تباہ کاریاں عروج دے اتے ہن۔ اس وچ مودی حکومت سݨ ہݨ تک سالانہ ہندو امرناتھ یاترا کوں منسوخ نہیں کیتا ہے، جس دے اتے مقبوضہ کشمیر وچ ماہرین صحت سݨ سخت خفگی دا اظہار کیتا ہے اور ان تحفظات دا اظہار کیتا جا رہیا ہے کہ امرناتھ یاترا مقبوضہ کشمیر وچ کورونا انفیکشن دی تباہ کن لہر دا باعث بݨ سڳدی ہے۔ مقبوضہ علاقہ پہلاں ہی تھی صحت عامہ اور طبی سہولیات دے سلسلے وچ نظر انداز رکھیا ڳیا ہے۔ بھارت بھر وچ حالات خراب ہن۔ بین الاقوامی دنیا بھارت تھیں رابطہ ختم کر چکی ہے۔ اس حالات وچ یاتریاں دی جموں کشمیر آمد خطرے دی گھنٹی دے گھٹ نہیں ہے اور اے یاترا مقبوضہ علاقے وچ کورونا دا سبب بݨ سڳدی ہے۔ اس وقت مقبوضہ کشمیر وچ صحت دا نظام بہت ناقص ہے اور بڑے اضلاع وچ محض کجھ ہسپتال ہن جڑے انتہائی گھٹ سہولیت دے نال کورونا دے خلاف لڑ رہے ہن۔ اس وچ مودی حکومت دی کشمیر دشمنی کوں او کشمیری عوام دی نہ صرف صحت بلکہ زندگیاں دے نال کھیڈ رہیا ہے۔ بھارت وچ کمبھ میلہ کورونا دے سیلاب دا سبب بݨ چکیا ہے۔ اس دے باوجود بھارتی حکام مقبوضہ کشمیر وچ امرناتھ یاترا کوں منسوخ کرنے دے اتے تیار نہیں ہے۔ مودی دی متشدد حکومت مقبوضہ علاقے وچ مسلماناں دے مذہبی مقامات دے اتے پابندی لاندی ہے اور ہندوؤں کوں یاترا دے واسطے اجازت دتی جا رہی ہے۔ اے اس حکومت دا دوہرا معیار ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 24 گھنٹاں دے دوران ریکارڈ 3164 کورونا کیس سامݨے آئے ہن اور 25 لوکاں دی موت وی واقع ہو چکی ہے۔ ان لوکاں وچ بڑی تعداد ان لوکاں دی ہسی جڑے بھارت دی دوئی ریاستاں تھیں مقبوضہ کشمیر وچ آئے ہاسے۔ ان حالات وچ کوئی بھی ہندو یاترا کشمیریاں دے واسطے تباہی دا باعث بݨ سڳدی ہے۔ اگرچہ بھارتی حکام سݨ ہندو یاترا دے واسطے آن لائن رجسٹریشن عارضی طور دے اتے معطل کر دتی ہے، لیکن پھر بھی انہاں دا اصرار ہے کہ اے یاترا اپݨے شیڈول دے مطابق ہوسی۔ مقبوضہ جموں کشمیر وبا دے اس نازک وقت وچ کسے بھی یاترا دا متحمل نہیں ہو سڳدا۔ بین الاقوامی میڈیا پہلاں ہی بھارت وچ کورونا دے تباہی وچ مودی کوں مورد الزام ٹھہرا چکی ہے۔ اس وقت بین الاقوامی برادری بھارتی حکومت دے اتے دباؤ پائے کہ او ذمہ داری دا ثبوت ݙیندیاں ہویاں مقبوضہ علاقے وچ ہندو امرناتھ یاترا کوں روکے۔ خصوصی اپڈیٹ ختم ہوئی۔